Mobile. Tuğba. Mobile. Hedus. Mobile. Hello, tak. چوب موبایل لی چوب موبایل لی چه دیگه یه چای پیستول ها پیستول های نه پیستول موبایل های نه ها موبایل لی موبایل تو که دیو موبایل تو که دی چوب دیا ای هی چای باقی تو پیستول ها تو دی نه بس نکرنا کنی مو آرا بس نکرنا ها یار ها گران تنگان چا تا وہ بدا نه وہ باقی وٹھو پیار نچا چھو جانے نا آتھی پانجو بس اصولیہ بس نکار اصولیہ کدی موٹا ہے دینے شاہ موٹا ہے دی تو ماں ہے مشکری آرے موٹے میں تو لگا نا بس آنے ہو آنے کیوں رہا بوبن تو کسا آنے ہو آنے ہری بروں بیس تو کرے اے رستو کرے تو اے دیں زہی دی تھانو دو تھانو پولیس تھانو ہاں ہاں وہی ہے تو ہے اے دو وجہ نا تاہ کچھ چاہی تو تھانو ہاں چور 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 خبر ہی نہ رڑی نہ کبھی وٹ بھائی جان تھی ونو وعلیکم السلام ایتا حیدرآباد سے گھنا کلو میٹر ہوں تو 600-700 موبائل تو جو کساں گلا نہ تو موبائل تا جو پیکیج نہ تھا مو اٹ با موبائل جو جاوا موبائل پیکیج نہ ہے سن اے موبائل دی بات تو نہیں نا تھوڑا بحث کرے نا اتے جو تے ہن ہے یہ باکر با جڑ کو پرانا دوست پرانا دوست پرسا سائن پرسا بیو خیر ہے آلا خیر ہے ہنے دفعہ جو کہنا عید گڑو پڑھتا سے گا ٹھیک ہے یقین نہیں تھی وری بھی ڈیسی سے خوش ہے بھائی وٹ بھائی سائن ہنے وٹ مکھا وٹ کمال تھا پیسیارو مانو تو کیرا سمرا مو ٹھیک ہے صحیح ہے ہاں ٹھیک ہے یقین ہاں اوکے ہاں چاپا گھر تو فون کیا نہ بجایا تھا چاہنا چاپا کٹ گھر کو تب مجھے لاش پہ تو کھڑی میں نہیں یا ہے چاہے دیس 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 جان چھا فون ماں تو کسان گھر کے دی فون کرے دیس با ماں کیا بدایا پو گھر ماں میسج کر دو من ضرور ہوم وائف کچھ تو لکھے لوں دو انہیں لکھی چھا دو ماں تو ہنے نمبر تے نکہ جو نا تے ریسپانڈ ایٹ ٹھیک ہے بات نان جو پویو متا چور چور کہو پاتران دو ماں اوکے گوڈ نائٹ ہیو اے نائس ڈے اوکے ارے تو کھانا کسے نہ ہرسے مجھے لا چھو بدایا تے ماں بھی جانا موبائل ہے پرس مکھاں چھو خسرائی تو کھا جنے فرق کرے مجھے مکھاں فرق ہے نا ہاں تو سجے گوٹھ کے بدایا تے سجا مکھنی گا پورتی وئی ان کے سجے ماں تو کھو بھی فرق کرائی بھائی اک جڑا نہ تو کے بدائی دے نہ گلا تھی دی چپس کا بس یا پھبیا پھبی چپسا